ہر کس نشہ کشی لعنتیں، ہر کس کہ منشیات، ڈرگ و نشہ ءِ پلہ مرزی کن، آئی بھی لعنت انت۔ چیا کہ مات و پتانی ہوست، پیرے ہسا، ہمے زہگ، ہمے چک کہ آ 12 سال عمرا، یا کہ 17 سال عمرا نشہ شروع کننت، منشیات شروع کننت، گڑا آ چو وتی پتے پیرے ہسا بنت، آ چو وتی چاگرد ءَ رکینت کت کننت، آ چو وتی ملک ءِ واسطہ کار کت کننت۔ نشہ ءِ ہلاپ ءَ بلیدہ زامران ایکشن کمیٹی یک مسلسل جہدے کنگ ءَ انت، آئی ءِ گرودار ءِ ہاترا۔ اے بابت ءَ ما ساری ءَ پروگرام کتگ، انو پروگرام کنگ ءَ اور دیما ہم پروگرام کناں۔ مئے مقصد، مئے مول و مراد ہمیش انت کہ نشہ ہر حالت ءَ ایر جنگ بہ بیت، آئی ءِ کس پلہ مرزی متا، ڈاکٹر، احوالکار، پوریاگر یا کہ ماسٹر یا انجینئر، اے دگہ طبقہ مردم بایدیں ہور بہ بنت وتی میتگ ءَ، ہما کہ نشہ بہا کنگ ءَ انت، آئی ءَ یک برے دلجمی ءَ بہ سمجھائیننت کہ بابا، اے ردیں کارے، تو وتارا تباہ کتگ، تو مارا تباہ کنگ ءَ ئے، تو معاشرہ تباہ کنگ ءَ ئے، تو بازار تباہ کنگ ءَ ئے، تو روایت تباہ کنگ ءَ ئے، تو بلوچی تباہ کنگ ءَ ئے، تو وتی ملک ءَ تباہ کنگ ءَ ئے۔ بایدیں ہر کس کنگ وتی جہد ءَ بندات بکن۔ ترس، اے گپ ءَ ہر کس سرپدیں، آ مردم کہ نشہ بہا کن، آ زر ءَ ازگاریں، آئی ءَ گروپے گون انت، آ تپنگ ءِ ہدابند انت۔ وہدے کہ آ کہ تپنگ ءِ ہدابند انت، تو کہ مزاحمت کنے، تو گوشے کہ تو نشہ بہا مکن، آ الم ترا جنت، پرچا کہ آئی ءِ تو نپا بند کنے، تو آئی ءِ پائدہ گرودار کنے۔ آ گڑا چو وش بیت کہ یک مردمے بیتیں، یک تنظیمے بیتیں، علاقہ ءِ نوجوان، وانندہ یا کہ اے دگہ پڑے مردم بیاہنت کہ منی نشہ ءِ گرودار بکننت۔ نوں قصہ ایش انت کہ اے ساڑاگ ءِ قابل انت، بلے یک گپے ادا الم من کنگ لوٹاں، یک اے قومے لوٹ انت کہ اے پروگرام کہ بلیدہ زامران ءَ شروع کتگ منشیات ءِ ہلاپ ءَ، ہر کسے کنگا انت، آ ساڑگ ءِ قابل انت، بلے گپ اش انت، اے پرمائشی مہ بیت، نمائشی مہ بیت، اے پیشن مہ بیت پہ وتی ووٹ ءِ ہاترا۔ ادا ہمے گوما وش نیوز کیچ ءِ بیورو چیف ماجد صمد بلوچ ہمراہداری کنگ ءِ لین ءَ۔ سلام علیکم واجہ ماجد صمد صاحب۔ سلام جی۔ اچھا، گوستگیں روچا بلیدہ زامران منشیات ایکشن کمیٹی ءِ مردم چہ بلیدہ اتکگاں تربت ءَ ریلی کتا۔ تو ریلی ءِ بابت ءَ مارا سرپدی بدے، چچو مردم بوتگ انت، تو ایشاں چے گوشتہ، اے کجا کجا شتگ انت؟ جی، راشد صاحب، ایشی کہ بلیدہ نیمگا چی، بلیدہ مھلوک نیمگا چی، انسداد منشیات کمیٹی زامران بلیدہ نیمگا چی کہ زی یک مزنیں ٹوئیں روانکے کشگ بوتگا۔ اے روانک بلیدہ چی بگر تک ادا تربت ءَ اتکگا۔ پیسرا تربت ءِ کراس ءَ، تربت بلیدہ کراس ءَ ادا چی اچی کہ اے شہر ءِ و شہر ءِ دشت ءِ و مند ءِ ڈنک ءِ اے اچکی کسانیں کمیٹی بوتگاں، انسداد کمیٹی والانی اے سجیں اتکگاں، ایشانی ٹیم ءِ استقبالی کو۔ پدا ادا چی پد ہما بلیدہ کراس ءَ چی بگر پدا اے ایم 8 روڈ ءَ چی، یونیورسٹی روڈ ءَ چی پدا اتکگاں، ڈی بلوچ روڈ ءَ چی پدا اے بلاہیں قافلہ بوتا، اشان توکا اے ہزار ءَ چی گیش گاڑی اتاں و مردم بھی مزنیں کچی ءَ موجود اتاں، ہزارانی کچ ءَ چی مھلوک ایشان توکا ہوار اتاں۔ پدا اے نشہ ءِ ہلاف ءَ چی اوگام جنان، نعرہ جنان ءَ پدا اتکگاں ادا چی ہما تربت ءِ کہ ما بالی گراب چوک استیں، ایئرپورٹ چوک ءَ چہ بگر پدا ایئرپورٹ روڈ ءَ چی پدا اتکگ تعلیمی چوک ءَ، پدا اے کہ چونکہ گاڑی و موٹر سائیکلانی سوار بوتگاں، پمیشکا ادا ٹیچنگ اسپتال ءِ کشا کہ بی آر سی کالج کہ استیں، ادا بی آر سی ءَ اشاں وتی پارکنگ جاگہ جوڑ کتا، دا گاڑی موٹر سائیکل ایر کتگاں، پدا بی آر سی ءَ چہ بگر پدا ایشاں پیدل واک کتا تاکہ اے چوک، تعلیمی چوک ءَ چہ بگر پدا اے کالج روڈ ءَ چہ پدا کالج ءَ اتکگاں ایشاں مچی برجم داشتا۔ واجہ ماجد بالکل صحیح گوشے، کالج ءَ مچی کتا، مچی ءَ کے کے ءَ تران کتا، کجام کجام پارٹیانی مردم بہر زرتگ و ایشاں چے گوشتگ؟ جی، ایشی پدا کہ اے روانک ءِ جند کہ ایشاں پیدل کہ اتکگاں، ایشاں توکا سک مزنیں کچے ءَ مھلوک ما دیستگ کہ ایشی ساڑی اتاں، ہزارانی کچ ءَ مھلوک اتاں، ایشاں توکا کسانیں، مزن عمر، نوجوان، کماش ہم ہوار اتاں، سجے جوش و جذبگے گوما ایش نعرہ جنان اتاں۔ پدا کشی کہ ادا مکران ءِ تاریخ ءِ توکا کہ بی این ایف ءَ چہ پد اے دومی مستریں کہ ادا ریلی بوتا، کسے بلائیں ادا مچی بوتا، انچو مزنیں تعداد چہ مردم موجود بوتا۔ و خاص کر پدا کشی کہ اے یک کمیٹی شے توکا سیاسی شے انوالومنٹ نیست۔ ایشی کمیٹی، سوشل کمیٹی ءَ اے کالا چی انگا انچو مھلوک اتکا۔ پدا ایشی کہ ادا ڈگری کالج ءَ کہ وھدے کہ مچی برجم دارگ بوتگا، ادا جلسہ شکل ءَ ریلی اختیار کو، پدا مچی ءَ چی ہما کہ انسداد منشیات کمیٹی کہ زامران بلیدہ چیئرمین ءَ و کہ ما علاقہ ءِ چاگردی و کاروباری شخصیت حاجی برکت بلیدی آئی ءَ ہم تران کن۔ حاجی برکت ءَ ہمے گوشت کہ ما منشیات ءِ حوالہ ما کار کنگا ایں، بلے ایشی کہ ادا انتظامیہ ءَ ما یکشل انتظامیہ گوں ملاقات کنگا ایں، مطالبہ کنگا ایں، بلے انتظامیہ مارا شریں وڑے ءَ سپورٹ کنگا نہ ایں۔ ادا محکمہ ہیلتھ و یا کہ صوبائی حکومت کہ استیں، آ بھی اچی کہ مئے مریضانی ما وتی ذاتی حوالہ ایشانی علاج کنگا ہاں۔ ادا تو لنتے مئے بلیدہ ہاں، لنتے ما کراچی را اتک علاج کنگا ہاں۔ بلے انتظامیہ نیمگا چہ ایشانی علاج حوالہ بھی مارا کمک کنگ نہ بوگا ہیں، بلے پدا بھی ما ذاتی طورا وتی ای مہم را برجا داریں۔ اگر سرکار مدد کا ما بہتری وڑے کار کت کنیں، اگر نہ کن بھی وتی کارا برجا داریں۔ اے حوالہ مچی ءَ چی گوستگیں سینیٹر میر اسلم بلیدی ءَ آئی ہم تران کت، آئی ہمے گپ ءَ را جت کہ اے منشیات ءِ حوالہ ما مسلسل کوشش کنیں کہ مئے نوجوان، مئے نسل برکیتیں۔ اگاں انتظامیہ اے حوالہ گامگیج چست نہ کنت، وا ما مھلوک وت گامگیج چست کنگ ءَ ایں۔ و اگاں انتظامیہ سپورٹ نہ کو، آ یک ہمے گپ ءَ گوشگا اتاں کہ ما اچی کہ مردماں نشاندہی کناں، پیسرا پولیس و لیویز ہمے بہتام بوتگ کہ منشیات ءِ حوالہ ما کاروائی کناں، لس مھلوک، علاقہ ءِ مردم مارا سپورٹ نہ کناں۔ ما مھلوک مزنیں کچے ءَ موجود آں، روڈانی سر ءَ بھی اتکگاں، ایشانی گوں ملاقات کتگ، بلے ایشی چہ باوجود آ وت سپورٹ نہ کنگ ءَ۔ اگاں سپورٹ نہ کت ایشاں، منشیات ایشاں بند نہ کو، گڑا ما مجبور باں، ما اسلام آباد ءَ وتی مھلوک ءَ زور ءَ رواں، ہمود پارلیمنٹ ءِ دیما احتجاج کناں۔ پدا اے مچی ءِ توکا چی کہ میر حسین واڈیلا بھی آئی ءَ تران کت، آ وتی قافلہ ءِ ہوریا گوادر ءَ چی اتکگا، آئی ہمے گپ ءَ را گوشت کہ اے کہ منشیات یک ایشی کہ سلیں چیزے کہ مئے نوجوان، مئے راج ءَ را تباہ کتگ، آ ہمے گپ ءَ گوشگا کہ اے کہ منشیات کہ اچی کہ بہا کنوکاں، اے مستریں دہشت گرداں کہ ایشانی سبب ءَ چی کہ مئے اچی کہ راج استیں، آ مزنیں کچے ءَ چی آ تباہ و برباد بوگا انت۔ پدا اے مچی توکا چی میر فتح بلیدی کہ آ گوستگیں ایم پی ایں، آئی ءَ بھی ہمے گپ ءَ را او چونکہ اے کہ سجیں کہ چہ ہوار اے کہ سجگیں مقررین ہستاں، ایشانی مجموعی طور گپ ہمیش اتاں کہ اے کہ بازیں کہ چیک پوسٹ ہستاں، پولیس، لیویز، سیکورٹی فورسزانی، باید ہمیشی کہ اے سجیں روٹاں چہ چونیا منشیات کیتیں، باید ہمیشی کہ اے حوالہ واجہ ماجد صمد صاحب، بلے ایشی کہ ایشاں دیری کہ چست و ایرا بلیدہ و زامران کنگا انت، تو اودا رپورٹنگ کنگا ئے، بلیدہ ءِ توکا یا زامران ءِ توکا کش و گوراں ایشانی مہم ءَ اثر دور داتگ، منشیات بہا نہ بوگا ایں، گرودار بوتہ تئی ہیالا؟ جی ہو راشد صاحب، ایشی کہ ایشاں کہ ہمودا یک ایشی کہ اے بلے اے کہ مھلوکی کہ استاں یا کہ اے بندات ءَ چہ ایشانی اسٹارٹنگ اے کہ منشیات ءِ خلاف ءَ مہم بوت کہ ہما علاقہ ءِ توکا لہتیں زالبول و نوجواناں ایشاں وت ریلی کش، ایشی چہ پد آ علاقہ ءِ کہ معتبرین کہ استاں کہ حاجی برکت بلیدی و ایدگہ ایشانی ٹیم کہ استیں، سوشل ورکر کہ ہما علاقہ ءَ استاں، ایشاں باقاعدہ کمیٹی جوڑ کو کہ ما ایشی ءَ را شریں وڑے ءَ دیما بہ براں منشیات ءِ خلاف ءَ۔ پدا ایشاں لوگ، پیسرا لوگ پہ لوگ شتاں، مردم سمجھارینتگاں، پیسر سر و سوج کتگاں کہ شما اے نشہ اچی کہ ہم کہ نشہ بہا کنوکاں، ایشاں سر و سوج کتگ کہ بہا مکن، شمئے جندے علاقہ ایں۔ پدا ایشی چہ پد نوں پدا اے احتجاج شکل اتکاں، ایشاں یک جرگے بلیدہ جوڑ کو، سجے مھلوک ءَ را مچ کتگ ءُ سرپدی دیگ ءِ حوالہ ما ہم ہمود شتگ اتیں۔ ما ہمود علاقہ ءِ مردماناں جست کتگ کہ آ گوشگاں کہ تنی وھدی اودا یک مزنیں کچے ءَ چی کہ نشہ بہا کنوکاں ایشاں اودا بند ایں۔ البتہ اکا دکا کچے کہ چیروکائی کنگ ءَ ایں، بلے گیشتر کہ چی کہ نشہ بہا کنوکاں آ ما بند کتگاں و ما باقاعدہ مختلف علاقہ کمیٹی جوڑ کتگاں، وت علاقہ نگرانی کنگاں، چارگاں کہ کسی لوگا یا کہ کسی سیڈ ءَ چہ بہا کنگا ایں۔ ہمودی کمیٹی وت روتیں، آئی ءَ را داریت و انتظامیہ حوالہ کنتے، پولیس و لیویز ہمودی علاقہ حوالہ کنتے۔ ماجد جان، بلے دگہ یک پوائنٹ کیتیں، واقعی ای وا قابل ستاگیں و بالکل بہ بی۔ تئی ہیالا ای وڑیں پروگرام وقتاں چہ بوتگ انت، ما اشکتگ انت، دیستگ انت۔ نمائشی و پرمائشی رنگا، مثال بازینے چیزی جوش گی، بلے وہدا پدا اے جوش ٹھنڈا بی۔ تو ایشانی جوش و ولولہ چون گندے؟ اے وتی تحریکا دیما داشت کنا؟ جی راشد صاحب، چونی اگا مجموعی طور اگا تو مردم تجزیہ بکن، اگا بچاریتیں و گوستا بھی ہم بچاری کہ ایوڑیں تو گوشگا کہ پیسرا ایوڑیں روان کشگ بوتگاں، ایوڑیں جذبہ بوتگاں، پدا ایش کہ اے معاملات بریک بوتگاں، اوشتاتگاں۔ انو بھی صورتحال چونی مجموعی طورا ما اگا گندگیں چونی ای کہ جنز کہ منشیات خلاف کہ بلیدہ چست بوتا، ادا تربت بازی علاقہ و دشت بلنگور و ڈنک و گوگدان و ڈگاری کن ای کشکرے، مندا کشکرے، ای بھی ملک پاد اتکن۔ بلے ایشانی چونکہ مقررین ہمیں گپ جتگا، ما انٹرویو گتگا، ایشانی گپ جتگا، گپاں چی ہمیں گمان بیتی انتظامیہ ایشانا سپورٹ کنگا نہ۔ بچہ ای منشیات یک گونڈیں معاملہ نہ، بلائیں حساسیں معاملہ۔ تنا وھدا انتظامیہ، ریاست جند، حکومت اگا ایشان سپورٹ مکن، ای منشیات ہلاس کنگ واسطہ عملاً کار مکننتیں و گامگیج چست مکننتیں، منشیات چوش ہلاس نہ بیتیں۔ بچہ ای مھلوک چچو وھدا تک احتجاج کن، چچو وھدا تک وتی ذاتی حوالہ ما نشئی مردمانی گراں تو علاج کننتیں۔ ای کار ریاست ءِ کار ایں، ای کار سرکار ءِ کار ایں، پد ریاست ءِ چہ کہ ذمہ دار کہ ہستاں، آ وتی ذمہ واری ءَ سرپد بہ بنتیں۔ و ای مطالبہ ہم ای کنگا کہ انتظامیہ بیت مارا سپورٹ بکن، بلے ما گندیں کہ انتظامیہ ادا پولیس لیویز نیمگا کمو سرد مہری کم مظاہرہ کنگ بوگا انت، ایشان آ حساب سپورٹ کنگ نہ بوگا انت۔ کم از کم دگہ اگہ کار انتظامیہ کت نہ کن، کم از کم ای کہ مردم کہ ہستاں، ای کہ نشئی کہ ہستاں، ایشان دارو درمان وتی نیمگا چہ بدینت، ایشانی علاج بکننت، شریں ڈاکٹر ایشان پرووائیڈ بکننت کمیٹی آرا، ای ہم کار کنگ نہ بوگا۔ منی ہیالا ای دائمی ای وتی کوشش کنگا، بلے تنا وھدے انتظامیہ سرکار اگہ سنجیدہ مہ بی، ای منشیات بہا کنگ و واجہ استعمال ماجد، بند نہ بی۔ بالکل تو صحیح گوشگا ئے، تو ٹو the point گپ جنگا ئے۔ منی گڈی سوال چہ تو ایش انت، تربت کہ بنجلیں، تربت ءَ منشیات باز انت، بلے ما تربت ءَ ہا وائس ءَ یا کہ تو سول سوسائٹی بہ بی یا پولیٹیکل پارٹیز بہ باں یا مئے مذہبی گل بہ باں، ہا رنگ ءَ ما اے چیز ءَ نہ گنداں۔ تربت گیشتر افیکٹڈ انت اگاں ضلع تربت ءَ تو گپ ءَ بہ جنے۔ جی بالکل راشد صاحب، تربت وہ چونکہ شہر ہیں، ادا وہ گیشتر کہ متاثر ہیں یا کسی کہ ادے کہ نوجوان کہ استاں و اب بلیدہ زامران ءَ انچو آبادی نہیں، تربت کہ ادا آبادی گیشتریں، زریں ادا ڈچی کہ نوجوان کہ است گیشتر اثرمند ہیں۔ ہمیں حساب کہ بلیدہ بھی بازیں زالبولاں بیت کہ ایوڑیں نشہ بہا کتا، ہمیں حساب تربت بھی مزن کچے موجود ہیں کہ لوگانی توکا باقاعدہ ہما دم کو دکاناں ایوڑ چیز بہا بوگا ہیں، سر عام بہا بوگا ہیں۔ پولیس گیتی، دومی روچ پدا ایشان یل دنتیں۔ نوں تربت ءِ توکا یک چی کہ انتظام، یک سول سوسائٹی بھی آ حساب ءَ گامگیج چست نہ کنگ ءَ واقعی، بلے تربت ءِ توکا سول سوسائٹی کہ کیچ سول سوسائٹی ءَ کہ جوڑ بوتا ہے التیاز سکی سربراہی ءَ، اے پدا آل پارٹیز کیچ ءِ گوما ہوار اتحادی ہیں۔ انو آل پارٹیز ءَ یک دو دیوان کتا، ایشانی نیمگا ایشاں ہم کال داتا کہ ما 19 تاریخ ءَ، ہمے ماہ ءِ 19 تاریخ ءَ ما بھی ایوڑی احتجاجی ریلی کشیں و سرکار ءَ گوں مطالبہ کنیں کہ تربت ءَ بھی ایوڑیں منشیات ءَ چہ کہ بہا کنوکاں ایشاناں بگیت و ایشاناں بند بکن۔ بلے ایشی کہ باید ہمیشیں کہ پدا گپ ہمائیں، اگر تربت ءَ ایوڑیں مہم شروع کنگ بی کہ بلیدہ، بلے تنا وتی انتظامیہ دیما میتیں، آ وتی ذمہ داری پورا مکن، اے نشہ بند نہ بی۔ واجہ ماجد صمد، تئی لک منت۔ ایشت وش نیوز کیچ ءِ بیروچی ماجد صمد۔ انتظامیہ اگاں اے چیک پوسٹ ہستاں، منشیات گرودار بوتیں، کنٹرول بوتیں، اے رنگا مئے ورنا، مئے دمگ اے وڑ تباہ نہ بوتگ انت۔ بلیدہ زامران ءِ منشیات ایکشن کمیٹی ءِ گامگیج ساڑاگ ءِ لائق انت۔ مردم ہمینچو گپ بجن کم انت، بلے اے ذاتی صورت ءَ کنگا انت۔ بایدیں ریاست، ضلع انتظامیہ، اینٹی نارکوٹک فورس و اے دگہ ادارہ آ وت قانون انت کہ تو منشیات بہا کو، منشیات اگاں درت، آئی ءِ بزاں کہ سزا موت انت۔ بلے ما گندگا انت کہ ہمے منشیات پروش تمرد انت، زر ءِ ہدابند انت، گاڑیانی مالک انت، نوک نوکیں لوگ بندگ ءَ انت، آ پہ منی چک ءِ کشگ ءَ یا تئی چک ءِ نشہ دیگ ءَ یا کہ دگہ لوگ ءِ برباد کنگ ءَ آئی ءَ چی رسیت؟ باید انتظامیہ وتی رول ءَ پازیٹیو پلے بکنت۔ ہاو، ایشی ءِ گرودار ءِ ہاترا ہمے کہ مردم گامگیج زورگ ءَ انت، ایشاناں مکمل سپورٹ بکنت، بگندے گرودار بیت۔ ادا زورا بیرکے، بیرک ءَ چہ بعد واتر بیں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔